وي سيدي دي تولين تي كيو 5 اخلا ذكير دي لافال ثاري وان تي دي سكان سيمان مونريال دي كيبيك تولم دكريس غوسنا غد فير ذكي دي بانك برنار لوندري اي لا ذكي يون كنو بزنيق مقارن الي دراكا بيلي نهضر فلاس ثلاثه غوسنا غد فير انو غادي مضغون صالي لا كابيل كي تواليم اخشكو ذكي يوث نتي دوكلا نتلاوين تقبليين يانت دا اما كير نتفسوث انو واحد اثنين نوالين وخلو نشتكي اسينير on veut que tu aies Mohand Saïd Abdallah ou il faut n'attendre quoi d'après les la cabine qui est Mohand. La chose zra, la chose cela, c'est que nous fait passe pour cette nouvelle l'allée de la cabine qui on a fait des pétitions, c'est une année de nous, c'est une année de travail au collège ou à passe une dénigrement des vrais Laval, ils gouvernent avec une semaine l'allée de la Kabylie. Mais nous élèves, surtout, il y a un homme qui est Rachid Bendo, il y a Karim, il y a Kessal, où nous sommes en train de se faire un peu de parc de Bernard-André. Bernard-André, il était le premier ministre du Québec, l'homme de la Kabylie. يحمل القبائل وان شاء الله انه ذغني باش يدنوي ازرق النظام ونوض لكابيلي ولا اشتكي هذا في الناس يا كان كي دنا ذاني كي دنا يا كادوغا يتيك تم زوغوت تيلي ناكتيفيتي كي كاين ذيك رموز كم ما كانت شناكا كاكي خاطر لالي لكابيلي باش سي سيمبوليك كاكي اكي نتقار سموت القبائل اما كن حول في ايمانا غادي نفوت القبائلين لا ونجبر راه نروح نزرع نساقي لك نروح غاون على الحلس واش تاكي نروح دار تموت القبائل داكي لالي لكابيلي سي سيمبوليك اقلا غادي تموت داكي لا تنميتك محمد سعيد تنميتك يا رشيد ادفع ثلاثه لانه مالي شطاح سيد باينا انت ما كان انت فسوسه Dans plusieurs régions de la Kabylie, ils célèbrent de façon différente Emegerntfsout. Ça marque le calendrier agréable, c'est l'entrée du printemps. Donc, ils ont la chance de nous tenir le dernier jour du mois de février. C'est là qu'ils fêtent l'événement. Les enfants sortent, il fait beau, les champs remplis de fleurs, les sources d'eau minérale. Donc, ils se roulent dans l'herbe, ils vont cueillir les fleurs. Nous connaissons comme on est au Québec, donc on est un peu nostalgique. Ça nous rappelle un peu les moments à Guinée. C'est au mois de mai qu'on peut avoir la chance de Guinée de voir les bourgeons dans les arbres. Vous pouvez le constater encore autour de nous. Il n'y a pas encore toutes les fleurs, mais c'est un moment propice pour célébrer l'événement. Il fait beau, il y a du soleil. Donc on a organisé un atelier de peinture. Voilà, du cadre ça met, ça met, ça met. Donc, il y a un atelier de peinture. Oui. Il y a un atelier d'exposants de cadres et de peinture pour les grands. L'atelier de peinture, les bulles, les dessins, les crayons. On a servi des plats traditionnels aussi. Ça met tu as les plats traditionnels là qui hein? Du pain traditionnel fait à base de plantes. C'est des plantes forestières qu'on retrouve en Kabylie avec lesquelles on fait soit arôme. Arôme. Donc chaque région le fait différemment. À sa façon. Oui, les enfants sont venus lire les affiches, ils sont venus prendre connaissance des belles affiches, les plantes. C'est des plantes qu'on ne retrouve pas au Québec, hein, donc au Santa Fe sous mer des Guinées. Hein. Et puis on a servi des plats, c'était un moment convivial et en même temps, bien sûr, comme on est au parc, on a l'allée de la Kabylie. Donc je me découvre les plats traditionnels. Arôme le filgo, des salades printanières, des gâteries, des sucreries, l'orfèvre, ainsi de suite, du café, du thé. Et je disais, comme on est à l'allée de la Kabylie, qui est située au parc Bernard-Landry, on est allé un peu plus tôt apporter des fleurs au monument de M. Bernard Landry, qui était un grand ami de la Kabylie. Voilà. Très bien. Merci. C'est l'association des femmes kabyles du Québec. Je les aide, on s'aide tout entre nous. Donc, merci. تبخرا داك كي غارهم في الكو مزيان سفنج غارهم زيت نعرف كي غانا سيغا اش كي تبوم تاكا ياكو كل يوم تشي دبيا عثن الى سفنج الى الفت متتنزي الفلات تقاطو انك تزيد انا كنا كي نخدم ذي تمورث
هاك يا راه لك شوط الكل الشكل كيما لا سيغا شفت دوما قلت في الموت اما قلت في الشوط شفت في لاس نغلا كل شيء على قصه كل شيء ضاع في لاس هي الثمن تورث سوق اللي كما قال انت في الشوط كنا بالهلوسه انا كنا نجج بالوسه انا كنا اكيد جج في الشوط سلمي ثنا سيغا اسمي اسيا اسيا لا شو تخدم هذا شو تخدم هذا كاش شو تخدم ديسيني درابو دو لا كابيلي واو هذيك تدمير تيم انا يا قبيلي فوالا خدمو انا يا قبيلي فوالا اما انه سعيد راه اني لا كولور كي اوراخ ولاش عندي لا عندي لا اني اوراخ اويتيد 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 تنمير تنمير اويتيد Tu vas te rendre un énir aurar. Énir, c'est couleur. Aurar, c'est jaune. Énir, dis-nous de quoi. Énir aurar. Énir aurar. Énir aurar. Énir. Et ok, des choses de zguara. Qu'est-ce qu'on a ok, des choses de zguara. Des choses de zguara. Des choses. Eskir Aza. Ismis, ismis. Eskir Aza. Tanmir. Ismim. Ismim, ismim. Océan. Voilà, خدم دابا اني غوغا برافو هاك ندي فغما كي سوا سوا كي كي بغاتي تخدم هاك كي بغاتي تخدم هاك تواليمت ثاني ميرتي الزول في لاكونت اسمي كمين يا اسمي انايس انايس كمين يا اليسا كمين يا داسين كمين يا جيمي ما كمين يا ميليز اشو تخدم مثل مولا شاغي ليف زمان تسمى كمينيا كمينيا اشو تخدم مثل اشو تخدم مثل نخدم لاباتور امي هنا امي هنا جو كاتي دوا ليخ ها ادرار ام ادرار ها هكا ادخل كاينه بانتير انوي تنمثنك وانت تنمثنك وانت تسيب حنين او تكينو غادي ما ضغوص اثنت اللحوم مليح مليح ذو الناي قريبة تكفو ما قرت في السويس نوفاتي داك الشطاح يسودرنا اما رضاو في السويس تحرسنا كو ايني دي قربنا الحرب الخام خدمنا من سي فرحنا الغاشي على خاطر توغان دي مغان هاثاي بغا سكي صل فرح دام قران مي يقبايليين خاصة كان بعد 6000 لي كيلومتر في مورة القبايل قرا نبويد مور يتقبايلي زي عن تداكي تمرين تسد ويثورو تجمع غيد وين يعرض في كثبور تقبايليت قلع داقيا نملا لوك دوا يتماتن تيس تماتين أقل قيد همي زارنا داقيا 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 تويد انت وارشا دورارا داقيا داقيا انت روحا انت مي انت ملي قد انا الساقيا ذا ما قرن تفسوث ذا ينث تاقنيت إذ هي إمازيغن سومثا خطر مشاحشة القبائل ولا ذا نظام ديت لمسان غريشاويا غرا ماروكيين ديال دي الماروك ولا هنا سعانا ما قرا نسن تفسوث هو كنا درنا تجميل اي تفسوث ديك الشمن اي مي سعا دات الشتوى فوق الشوى يكفى وسميض يكفى وذفل ولا غير جوج ديال يا حرقان تفركيوين اي مغين تبغي تموت ثاكي ديوث سانتي مازيغنا سي زيك خاطر زكان تسارانا تجميلت يكرا لا سيمبوليك نغ ازامول نتا وما قرنت فسوث لا سنمل وراش قشيشين وقعد تسين كان كي امشي قلا قنقدر ثونات امشي قلا قنقدر اجما اجما سمثا ماشي توك سانج جيغن وجماع جيغنا كي غير ديا وين كران غادي من سينيا انا خدم لي راسن انا ديا وين كران على سنغصن الا تيملي لي ثنيه سي لا كوميونيون اي دي تساوي انك
يوت لا سينيرجي سويس على ماكرن سويس على سلمدن سويس على غرب سويس هذا وين لا اقادر نتوما طاقيا دو كاع ما سونا ثاني ميتيك انا صح بغا كان دار ادو نينو ولا غفو مكاناكيا ذاكيا قناص لا لي دو لا كابيلي نيرت اسمي اسمي ايغورا ويسمى كان تيكل تم زواروث الناس ني ورشنا القبيل ناس اما كنقال مثل هيك قارص قبايلي تاع كاس اكسيد النجرة كتشيني صار ويا سحل لي ذا نشتاقي ناس انا كنت نسليق نسات او فانتي مغريني وين نغاك مره تاكي تيغري اي ورش نغي مزيغ نغي نغي ذوك لي وين مره ما نساتي مغريوان تنخدم ماك ذاكيا نتزنيق ذاكيا تمورت القبايل هاد نتمني لي غارص تاكيا اقلاق دازال دايل لنا نزمان انت نصبر في ديكس نزمان خمسين مغربين انزل ديكس عندنا ورش هنا غير امكانيا يا انت كي تجي تيغري اي ذوكري وين مره عند ملنت امكانيا كا يبرز نزمان نروح ناخذ من تيماري وين نسن داكيا ثاني مثل نسن تجميل تم قران بيرنا لوندري انسا يقلان يتسرقو يقلان يبغى يتسمل لكن نسعو تزنيق اي نو نو تزريب تمرت القبائل ذاكيا لي بحريقه كنس كشي لي ياتي كي تخافون تصير انت قال ثما اسكوس لكي نكورا يقبالي انا كي تسوغا انت تبغى انت نفوس نفوس فوق قل تبغي ويقال ها ثلاث ما تشي طاس مثل قالت انت تسوغال انت انزار يناير ما كان تفسوث شنو ذا حول فوينك كي شكرا مره حبست قمي قمي ما من سلاسات نظر هذا شو ثلاث ولكن شوكا إمي لا كجي في الزري لي بورتابل كين تولي تولي زرات ضروت وما يقولك جميع حبست ورجعي شوكا جميع حبست خاطر الناس ينظر نزار يزرى هذا شو تنزار اما قرن تفسوث يزرى هذا شو اما ثلاث نبقيس نقدم خطر نفهم نسالي ميديا نسالي ميديا فوالا نزمر نمسفهم هكا وكي العويذه كي ساعتها زال مقران سعال زاد مقران خطر وكي غيطفن سي زورانا الجدودنا جنثت خطر ساعتها ساعتها زال خطر يلقى ان انتذير وكذا ذا شو ضرون ذاكي هكا كي تفسوث ثن يوك الحاله ثن تقليف سيرتو ذاكي من كندا ذي شتوا ذاكي ليس ذا فل اسمير ما ديس هكا كي ما تجوج ثمور تفسوث نكون اذا غن ثاني يغسل النو ذي تزمر دونك الجنود الناغ فهمني يوك شغل هكي شغل هكي لا كنخدم في مشراط نخدم يوك يوك شغل هكي تطون لون فيها لا مودرنيتي لا مودرنيتي جامي لا مودرنيتي القبائل نكوني جامي شكون تنتي ما ذيكس ما في لا مودرنيتي حتى نفهم نتنادي ذا شو توكي امك انا نرنو ثمو سنين في لانا كنا نبدل التسويح في لانا ماشي نو لا مودرنيتي انت ما نلحد الوقت ديما نلحد الوقت نكوني خاطر قمي قبل قبل السنة يزورنا رصد رصد دي ميلي داني دي ميلي داني دونك نكوني انت غادي دوكان رزداف يوك يزورنا كي غدرنو الجهد كنروح على رزداف يونيفرساليزم لا مودرنيتي سي با نازار جون موبا مروش طاوسا مروش مولود معمري مولود فرعون بوليفا ايفا عزيزان بلاد الثعليم يوك وكيك سليمان عازم يوك وكي تروحون لا مودرنيتي نكوني ذاك تلميتك يا زيد تلميتك يا زيد